الخشاكي بوكو بلوس كثمر الحاجة من زرار ما دخل بيضي سنة العشو خشاكي يعني عنده يبعز دي خدم بديك اتحمل نحشك ولم بيك اتحمل ماشي نجيرين جيرين بيجوز تتحمل الخشاكي كثمر تكتيلي هم بغا ايه فهم غا يعني يفغات ناش يفغات منيح طالما يفغات منيح كل شيء كاينين يفغات يفغات منيح شو انعم ده يبقى شو دي خدم بلي كتحمل سنيت ها سنيت ده يدير بلي كقشيشاكي غاتان دي تمور يبغى ده يخدم كراي وكنا تحمل خاص حمليت الى قطع سيمانيس فلات خطارة تاني يتهجي غادا يخدم الحاجة نديري وارجازا جيني ده خمري الحاجة لازم ما هيخدم ماس دوك يا ثنتل الحاجة يعني يبغى يخدم باسكو توالاد يبغى الحاجة سابارامون توالاد الحاجة نديري دقس ساقي ولتمتناغ ميليسا يكسعن 28 إيس قاسم تنيد الدغني بليك هتن ستواليت بليك هتزوج تلال الحاجة إلهان أنعام ابخي وفات دوز الفرح اتفرح كمان نعم دوز دينات بو فات لا سونتي سافا سا سباس بيان لا سونتي وفاتي ساش تو البلوكاج باغ كونت نسات ان شاك فوا تحتخم الحاجه تزاين زايس زايد بوكو بلو باسكو ينس زايس ان شاك فوا تخني دي ماشي هذا شو ماشي تصاورا ديمان باسكو سار بلوكاج سان بلوك ستيب دايفيت تو سام ام هي الزمره تخدمي وكنا دي بلوكي غير حقا كون سقسيها كون ويدي قارن داكيني دي سينيد وندا شو قلان دا شرا يدرون تزمر ما تدي بلوكي مزمر ما تداوي مدن ما يقلا سعان كران غالا Non, oui, bien sûr, mais c'est quelqu'un qui te doit par rapport à ça, par rapport au blocage, par rapport au juge, tout ça, c'est se débloquer à juge, tout ça, mais même le gaz à mettre en tout. Après, il a le blocage, attention, le blocage, il a. Parce que même le blocage, quand il fait ça, le blocage du juge, tout ça, c'est un cas. C'est un cas qui se fait tenir, mais ma tâche, je n'ai pas de tâche. C'est un cas, c'est un cas, c'est un cas, c'est un cas, راح شكون زعما تزوج عمل نكون قرص عمل الهوى عمل الهوى عمل الهوى شتو سيسن امن في المظهر امن امن في الهوى المظهر امن الهوى يتسمى ميدي وثوق فوره تروح تقص عريانه تقيم ذينا طارجو نعم هذا شرط بسات كومن كومن قمت تزوج سيسن قمت نتوزع عندك تبي حياتنا الحاجه قلنا صفات نتوزع علينا ما من المظهر ومن أمن من المظهر كيف كيف ذا أمن مظهر يسهل أرجو كان سلع قليو كنا بنفهم وخطر طسر يبغونا تخدم انت جيني أمن مظهر مرة تروح تشوشف أتشارلا بنواري نسوى من مظهر تندقر داخل نغدا غيش جي قلنا تدوش تدوش سوى من مظهر متبس انت مقرأ تدوش سوى من مظهر دي غير ما من نلقى روحا نلقى ذي دينا كتدوش يسهل ابرا ما نث انتو زال برا انتو زال نقلا الحاجة اكس فان تبه حياتنا الحاجة اكس فان اتكس الكسلان نعم اتكس الكسلان فوالا ليك تدي القوارة في اللاس نعم دي لهنا دونك تاكين و امان الهوا غاكي امك زمرد تشرطة باسات بوامان تيشكي دوت الهوا برا ومن بعد تنتسرك موامان اني غاتشوش في السن ناغي ما راتشوش في سوامان نورمال دك وخام اتروح تذكر امان اني تيشكي دوت الهوا برا زمرد تشوش في نورمال ابقى تشوف مامان اني غاتسلي سيسنا كويس اما كتسليوك سيسنا اما الناس نتشوفها برا الا قاتل نتوزع برا نعم داكا سامير اسكو اكو تقشيشين و الجويزارة خمان تاكا با اتراجوت الهواء ما قول العيد اكي اكي نو احيز ما يودا تدوش يا سوبا بلجة تاكيني انا منس المظهر اتلم زهورة اسما بليك سيك سينتني بليك هذا ديت كورة في الداس ان شاء الله نسارم مالا ان شاء الله حجر عندي تاكي ديني لهن تاكيد ميليسا يكس عن 28 سقاسن وداك يا كويدي شكانو تسلينا رو تسلينا راه خاص نعاود دي تدويل الا وين يتبلوكين صوتي مواقيلا نيميديا نيميديا ثنايا زديغني ما يكس عن 44 سقاسن بليك هاتان توالا بليك هاتان دي تدون ربحر غرس توالا بليك وتعطي لها راه تخدم فواياج تروح اتيني تنيد بليك ذاغني توالا غرغني ما تدوت مغرى زيد راوي تيلان ماذا قلينس نغني ون إسي تيلين دي تواشول وتولد أخام أكاقي نيميديا
وي يعني وي سونيا غير كنا دينير فرني ما يجي دونك فوالا الى وخا ما قالت ارادا غنت دوار كازيس دونك فرا او ميم طون سكيرا راكني لاقد خديميس خاطر لانت تغاوسي وينو تنعجي فارات فرا تروح سينا كاسينا غتحضري ماني ستقيم شي طوح دك خديم باش كنا هذا الماد غيالي المات غياليزي تو سي بروجي باش كنا تروحي مارن المات قاعدي مانيس دونك تم غرايا كي الا ندري من وسيدك الا استراجو شحال وياكي ديك من ثنيه هكا ثاني مير كميني تورا داغد مسليد غصاليحه نعم نعم كملا وليم وي غير كان ديني رسمي نعاود التدويل تاعي خاطر تشكي مصا لي ولي لي غد بلي تليف نطوطي صعدان باش كندفع تاكسي دونك يحسس نقرني يد هتاين دكوفريد اتلحو اتن قبريده تلحوت دونك ثورا سنينير نكيني انت تاعي خدمن البيرمي ايوا كانت تغال طاكسي داكي كوي داكي دار دي تبعان اروسييد ماذا قلا 30 قلا داكيني تخدم طاكسي تبغى تخدم تم طوطه تم طوط ادغديني ثورا سينيغي يدير ادغديه كي حكيم 50 سكواسن ديال العمريس كمينيا اني ميديا ايدينا دا شوت ولا ضف صالحه 51 الو صالحه كني اسم قاري صالحه صالحه كني ولا شري الحوايج كني انا نيت جزم خطر و غتسنى انا مدن وقيلا لا غتسلن في الانجلي تورا تسلن تورا يقعدت دونك يقعدت تورا ماشي الاسبانيولي اللي نهضر لا تقبيليت نورمالمون خطر ورانا تقبيليت لا با ترانسفورمي وي تزريد تزريد سونيا تي كوال لا نيحسسن تي كوال تنشرحنا كجيدنا دونك دنمي دنمي خدمنا كجي الحوايج كي اون انغلي يعني والسنه كي حفظاكني لونغلي دونك بالك بالك عشور دو اير دو بوين على لونغلي انت غادا تخدم التدوين الانجليزي دونك دونك تاكي كينيت صالحه صالحه تينسقرني لقد الصبر شي طوح خاطر لا يو اون روبتور ابارامون D'accord, elle a eu une rupture avec quelqu'un. Donc, il ne faut pas qu'elle soit à tasse à tasse, mais il a fait un peu de temps. Elle a fait un peu de temps. D'accord. Là, il y a eu une chose aussi, de dire que ça va, elle a eu une chose, ou qu'il a donné ce message par rapport à ses enfants. Elle a eu des soucis. Il y a un qui était malade. Un ouais, qui est le Hintguarawis. Donc, elle va avoir une bonne nouvelle. D'accord. Mais tu dis là qui waran, mais tu dis d'ailleurs, voilà, d'ailleurs il faut de l'flesse en fait. Voilà, il va guérir. Il y a pas de problème, il va guérir malgré ça en fait. Dégui encore Saliha. Saliha. Esmia Hira, elle a beaucoup de projets, avec un homme et une femme brune. Donc, je ne sais pas si c'est sa fille ou sa belle-fille ou c'est sa sœur, je ne sais pas, qui vont, ils vont partir. Ils ont un projet ensemble tous. Il y a un crédit en route qui va arriver. Donc, il y a la réussite sur ce projet-là. Moi, je les encourage à le faire. نعم لي غراسينير يطلق هكا كي فوالا نعم دايكي دايكي دونك فوالا سي ان بو كومبليكي بار رابور ا لارجون اوسي مي بون سافا سارانجي يا با دو بروبليم ما بور موا يورا ان نوفو ديبار يورا كلكو شوز كي فا سفير دونك لي بروجي كالا اي فون سو رياليزي اوكان بروبليم بور موا جو فوا كو دو لا ريوسيت جو فوا كو دي بيل شوز كي اريف كو دي بيل شوز دونك فوالا Ça sera tout pour Saliha. نعم تنمير تنم تنمير ذيك سنيني صالحة تن يلا يبضيد يون أوسي ول نعرض ذاتي نسعدي ما قلا أودي عدرا أوسي ولا جي ولاش صوت سنفك أول إيج متنا يدير إيوا كنا داغ ديفك ذا شون يقولا غف حكيم 50 سكواسن ديال العمريس سيمارة دهكيض كميني نيو ميديا نوارا 47 نوارا 47 اسكواسن
نورا 47 ولا 45 خاطر كاني 45 نو 47 تاكي نورا 47 نصري غير 45 نا 47 بالك نكي غلطان 74 زيت لول شحال لا رات 74 شحال قلا 2021 دونك 47 نعم 74 زيت لول نورمالمون 60 اه 74 تاجيك مينيت ورا كيني جي دو مال جو سوي كيني عقلي يمساوني ناصرني دونك جي دو مال بور لي ماتيماتيك 47 لا 47 47 47 نكي غلطان نكي مديوران 45 غلطان هات تنقص غاس عامين صحيت صحيتي هي سيارة واليد كميني دا شو كفر يسلمك سواش سواش انا عدي انا ولي يدير دا شو قوالاي حكيم حكيم 50 سنة فوالا فوالا يا حكيم شو دو فيغ وفات يفاري خم الحجم باتي تسويت يفاري خم الحجم يدي تسويت اللي يكمس في الدنيا مثلا جو فوا فو با لي ريسكير ابخي دي لي شونجمون سا سباس بيان دا الحاجة يفات يخدم démarche beaucoup plus que moi. Après, j'ai l'air d'un et c'est le frère. Le frère, je vois que c'est juste. Le frère, c'est juste. C'est là, il y a. Allez, frère, à toi. On peut dire un petit peu, il te remet ma tasse. Tu vois, c'est le tapis qui te remet. Après, je vois que ça se passe bien. Un petit peu, il te calère tout ça. Après, ça se passe bien quand même. Si je parle voyager, après si ça se passe bien par rapport au voyage, on fait un tel haja. Un problème dans la justice, tel haja par le wokshisme. Il n'est pas bien. Tel haja, il y a un problème. Il y a un problème. Après, on fait un dain par rapport à la santé. Il y a tel haja qui est même au téléphone. Il n'est pas bien. Il y a un problème de santé. Tel haja par rapport à la santé. Après, je vois les choses se passent bien quand même. مي ما هدر ميم في التليفون صافا فوا سا يتقلق زعما الانسان انا هدر لابغ فيها الحاجه سوغ تيليفون بارابور لا سونتي ابخي وفاز دو الحوايج العالي كومام وسوغ دو الناس دو الناس ديزري من الناس ديزري من تاع الحاجه دي بلوك بارابور ديزري من هنا احسن مدنكت ولا ما سني نياد مدنكت ولا ما سني دري من دي بلوكين حشانك Non, même si ça va arriver de même, mais pas tout de suite. Hein. Parce que il faut pas que les naïons de même, il y a l'intérêt directement qui craque chez moi. Non, je vois, mais pas tout de suite. Toi, là, un mec là, il fait les projets, il te laisse me donner des remèdes. Tu as un il te laisse me donner des remèdes. Ça se passe bien parce qu'il y a le blocage par rapport à Einstein. Mais enfin, comment ça se passe bien quand même? Après, au cas de Ran, les Hajj par rapport à Tim Snetch, la Winnade, je suis les Hajj. Il est les Hajj, Hadel, par rapport à Tim Snetch, c'est la Win. C'est la Win. Ah, mais t'écoutes, tu es marre, tu connais une sphère. وزرير بارا بور خديم لا الحاجه بارا بور خديم لا سنة تلاوي فو با فيغ كونفيونس غادي يهضر سنة تلاوي هذا شو لا سنة تلاوي الزين تاس وري لا قرات يامن كوين يعني اني خديم ناغي سنفار ديك لا الحاجه في خديم لا الحاجه مي لا قاش فيغ كونفيونس باسكو سي با دو سي با دي فان كوريكت اها فاما ابخي زرير ابخي جو لي شوز il va débloquer, tu vois, par rapport à ce qu'il faire, c'est bon, pour mais pas tout de suite, il va, voilà, je te fais, après, au fait, au premier dernier, de l'Farah, tu as tout ça, au fait, dernier, il s'approche, pour le moment, il ne peut pas réussir, mais après, il change de celui-ci, mais pas tout de suite. Pas tout de suite, mais il n'est pas tout de suite, il faut faire le dernier, de voyager. Est-ce que c'est un moyen لا شو راه يرجو
حتى لان كان مدن تاكند اكاكي سلوهي غاداك ديني ثلاثة تاليين ثلاث اوقات ما يديني ثلاث اوقات لو ديمارشي كي تخمو تاعتي لا راه فهمو نعم الحاجة دي تدون با لوان ما لي شونجمون كو جو بو با دا اونتر سمي اونتر 6 mois نو باسكو غادي خدام غادي راجو وابخي ثلاث الحاجة بقات نعاود سي عاودنا بقا ريوسيت لا بلو نشتغل نعم اها ماما فاكين اونتر 6 mois à asgues مي باتي دو سويت لي زران كين اوكي ثاني مير وا ابري او فير دو فواياجير سا سي باس بيان بو ندلس او فير دان جوست لا الحاجه انت ديول نا سي ميم لا الحاجه سا بروبليم نا الحاجه وخشيشنا لا الحاجه بابا اوكي راه مر لا جوستيس نا جوست ان بروبليم نا نعم ثاني مير لوغ فينيس يمدن خطر ما كان يد نقار ماشي ياكل غاشي فرحن ماشي ياكل غاشي تعاونن ماشي ياكل غاشي تخممن اي وين ان العالي ناغي وين ندير ابو مذان هاتاني هي زولا شوغي لي في سي العضيلة دهكيضة توليض ولتماتنا اسيا 34 اسكواسن ذي العمريس ان عرض ادنا لنو اسي ولا كيني وقبل ادنا في كثير ريتي نوارا 47 هي كاكي انكمل تدويل تا داخ سمحن ام سبليدن يقلان يدنا تراجون ماشي ديون ماشي سينيك بغانا زران داشو ارس نيدرون ذي ثو دار تنعدي ثاروسي ول نظن الو الزول الو سخا سونيا الزول عسلام ام اسمي زاهية شحال دي العمرين بغيت تسقسيها في ولد ما خلويتي ديون دي فرنسي تعيشي بعد ما كان الكورونا ياكي حبس واش لي ديمارش ارجو فوجيرا لي ديتاي العمريس اسميس شحال ديال العمريس دايقين حوايج تسعدي 43 ديال العمريس اوكي تسعدي قيم ولا قرا انا بغزرات ما سيختم ربي ها الشغله كين غلا غلا انا والده شدنا نيتران ايوا كنا دم بنفك تيريريت ني ميديا لك يدير يا اكني عين ربي صحي تروح دي لهنا ثاني ميرتينم روح دي لهنا يدير لك ذا لي ميديا ثاني دقي دي سيني ثاني وكان سونيا ثاني ريد منها خما كي ثورا ومن بعد تخدم ضي اسيا 34 معنا ثورا ما تزمرض ديني دي تسع دي 43 لي ميديا داغن تسع دي 43 سريد نغت نج تسع دي 43 اكيني لما تولم جفد مات الكارطة نيضان خطر داين الكارطة تنو نتان تواخد مات دا شو سجير وين تاكل كارطة سجير اروين ترويت دونك دا تزرام باشو تسيلي يارا لانغشي تزرام امكان خدم كميني نيو ميديا ثوالات دي نوارا فكاس دي نوارا دا شو ثوالات كتشيني اي دير والدي اسيا دا شو ثوالات من بعد دي سيني دوان ايه اسيا 34 ومن بعد من فوكس ويجيني نعمولاش ولادنا كينا يعرقنت من كفاويجين ادن فكتيري ريتي تسع دي 43 اكا ثاني ميرت نول ثاني ميرت نكي نيسي العضيل فهقا ذا نيو ميديا وين كيني هقا غي نوارا نوارا يجي حسا اختمري لي اشتقار اشتقار جوني مار دو لا ريسبونسابيليتي جوني مار اتين تدمر نوارا ياكي اخطر ثلاث نتقشيش تاكني دون سون انتوراج ستاكا ساكا كيدري من وثكايس اتاسو ياكي وسني دري يارا دونك يا ان كونفلي انتخيل يا ان كونفلي باسكو ان فيت سا كري دي تونسيون انتخيل اي سا سباس تري مال لا ريلاسيون دونك فوالا اسينيغ كان نوارا وتقلي قرا قريبه تزردو سناكي امثني دير
لي سوسي ان فيت من ورا كي مسكيت كان الي جينيروز حتى كيدير مني العباد و وستيت ترينر دونك سي سا سون بروبليم ان فيت استعاون العباد و تيتعاون نارات دونك موا جو سكو جو بو لوي دير سي كتحضري مانيس في الحوايج هاكي اي اتحضر مليح في الحوايج هاكي دونك يا اوسي غويني سميث Il y a un nouveau départ au niveau du travail. Il y a une augmentation au niveau de salaire. Donc, c'est une très bonne chose parce que... Les cartes. Après, il peut y avoir un... Il y a un homme aussi au travail. Je ne sais pas si c'est cet homme-là. Non, donc ça c'est des... Et voilà, il est au Gazaki. Donc, il y a une augmentation. Voilà. Mais il a fait Non, on a dit mais il a fait Puisque soit là, une augmentation de l'Khuddin, c'est que tu fait Voilà. Voilà. Pour moi, le travail. Pour moi, le travail. Après, moi, j'ai une dame âgée avec elle. Il y a beaucoup de complications. Les relations sont très très tendues. C'est pas très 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 bien clair pour elle parce que il y a toujours des conflits, il y a toujours des prises de tête. D'accord? Et il y a aussi il y a quelque chose, un bien immobilier loin. Donc pour moi, elle va l'avoir bientôt. D'accord. Elle va l'avoir bientôt parce qu'elle prépare ce projet. Et elle va à la rencontre de la réalisation de ce projet. Voilà. Projet le bien immobilier. Et voilà de voir. دخام ولا دخام ولا تناغلك تمغارت ولا بليك تفكان يدري مني وتسني درارة ولا بليك تعون ذي الخدمة إزواج زواج لا ياك نيغام لا زواج ولا غارة سي انكور بلوكي وليش زواج Pour moi, ouais, pour moi, c'est encore bloqué parce que il y a encore des choses qui sont pas encore mazal serhni verdan, mazal chi touh. Mazal chi touh, mais etzoujna zoujara kafqi. Pour moi, il y aura un mariage, mais plus tard. Plus tard, il faut qu'il y ait des choses qui vont se réaliser d'abord et puis chaque chose a son temps en fait. D'accord, ثاني ميرسي نعم. يدير. دقيقة. زري دقيقة كان فاش يتولد غا في تاسع ديتنا في آسيا. جوستومون. تاسع ديت؟ خدمة تاسع ديت إيه هي؟ تاسع ديت 43 عام. نعم. تاسع ديت 43 عام. الكازا كينس ولاش خدم دي فرنسا مازال. الخدمة راه إيه. Ouais, ben le cœur, le confinement a dit, Habsen Wiggy Smith, Iverden, Habsen et Habsen Khdim Fles, atteignent, ça va être 43 ans, atteignent, au niveau de l'argent en tout cas, ça a acheté pas Gdrimen, ça a acheté pas Gdrimen, mais il va y avoir des papiers, là, ils sont prêts à faire des AONN, donc. Normalement, il va y avoir une sortie de secours. Même Ergazagi, il est bien. Je veux dire, il a. Tu sais, il fait des nagi. Il fait des dreams là. Ok. Alors, il peut avoir le mariage. Elle va partir loin. Pour moi, elle va partir. Il y aura quelque chose qui va se faire. Même si c'est compliqué, elle pourra obtenir le visa. Donc, d'accord, elle pourra obtenir le visa, elle pourra partir, ouais. Il pourra y avoir quelque chose de positif pour elle par rapport à ce voyage avec cet homme, en fait. Pour moi, c'est ok. Il n'y a pas de problème pour moi. Même s'il y a eu une rupture un peu, et ils ont arrêté pendant un petit moment, et après ils ont repris. Ils ont repris, donc, sur l'Oraland. Voilà ce que je peux dire. Ok, Guillaume, ça dit.
كان ميرث نعم دقيقة كان يدير دقيقة يدير وقبل دوغال دار اسيا الى قد اسكار اي نوميديا يكنا دهقي ياسين 21 سنة ياسين 21 اسكوسن انتي دهقي نوميديا ثورا اسيا 34 داشا ديني ذاك تشيني يدير غف اسيا Offertide apparemment vrai ce voyageur. Apparemment, on est à 55 km. Moi, je suis en train de gagner. Après, offertide ce voyageur quand même. Ça se passe bien. Offertide deux, même par rapport à l'athlète, deux, deux, Je suis en train de faire des choses. خوني مسز ما زوالا ما ماشي جلان زمان راه كاين شتا زرخت زرخت ما بقي سا ديبون عيد زرخت المانجمنت اللي ولنا على شو انا نعم وهذا السينيض ما يمثل الا قد السينيض باش كنا دي زرد اش راه يخدم من غلا ياك سا ديبون هيك والقرط هيك والقرط هيك سا ديبون نعم سنير اه اه تيكول لكن تحس الناس تجري ماني سوق تروي وكي تيكو تسور نس سباس بيان ما تورد بزت بروتيجي كمان زت كل خلاص سباس بيان الغرام أبروفاد الحاجة نوقشش دش الحان هذه الديميناج ده الحاجة فلا فلا نشتا جميع لا ما دي الناس نعم الحاجة وفات تبدا خمني دعاه فواياجي فريمون في لافيون وقيلا يدير هضر التليفون ان فواياجي ياكل شويه يقيم ندير القاعه ياكي لا ما فاتت تهضرك في التليفون بارابور لافت لا الحاجه لافت بارابور لافت تلتاس بوس بيانينس تهضر بارابور لافت نعم تهضر تقلق راه تفرح ماينات ابخي فاش لا سونتين ديال داس بيان اي دوز شونجمون لا ريكوم ميم حتى في مانيس تو سا حتى دارن كو سا دي بروجي ان سو بروجي دو ريسيت باسكو دي بروجي ديال السوق تسلاق دارن ابخي وزري غير باسكو لا الحاجه لا الحاجه ديال لا سونتين غير فاش تسباس بي مي ابخي غير ما ابخي نعرف شنو جو بريفير نعم كيف تدخل غالا انا تيجي ماشي حاجه كلان غاب كومام ابري جيسبر ابري وزي غالا شو دي شو هكا مارياج وفاسد جوج مارياج مي با تو سويت با تو سويت ثاني هي با تو سويت مي نيس تتفاصون ني سيفتي عند حاجه العاليه تتفاصون تقري قرا تجوج ما جوج باسكو ميم وفاتي التراويح فاش تاكي ذا تخمم تقلقيت زواج الكورونا الكورونا يروي كل شيء. نعم الكورونا إذا يرويني بلوكيا كلش. إيه قا إلا قيد والي مذاقيني من ما يتفك الكوفيد. من ما يتفك الكورونا خرطو ما دنا ريزيرفينا وحارس مورد. أن فواياج نكودو في مرة فواياج خطر زرم ذا قرمثا. نعديت نعديت اريونو سي ولا سي ولا قيد فتشرات يطفنا يدير هاد نسليو سقسينا سينا كين نيميديا هاد فكتيري ريتي ياسين 21 اون بعد كتشي ناس دفكات تيري ريتي ولتماتنا غناوال يقلاني دنا غار تيليفون الزولة نوال عزيز فلا مصانية عزيز فلا نيميديا يدير مصانية ما متيت لي بغي غاد هضر غاسيني بغي غاد هضر فايتما غاد هضر ما في وين هكا خاطر داكي نوال الا قد الكوبيس حاريا انا تاك وتي مورا وكينا زوجي لا سمحي يا نوال كرا غي ساعة نناضي شو ونوال داكيني الا قد في كوبيس ودفك شحال ديال عمريس باش كنا زمرنا دوالي
Adam d'Adafum Koran, d'Inère, il s'a ouvert en 75, il s'en 46, on s'en rappelle peut-être. Stourvain, Smith, Radouen. Radouen, Stourvain. Il Radouen, Stourvain, il s'en gosse. Kiminit, vrai, dat zrad, raf, zouet, je chouar ou zouet, jara. C'est oui, la noix de notre bête, la noix, c'est un bâle, il y aura le coucher. نعم كان ميسينم تيوي على الثانية مينوت ديوي ديني وي ومن بعد ديوي هاك يا ها نعم يدير سي بون خمرد وانا كي خدمي تاه ما تهكا اوكي 46 ans de neige ils ont 75 normalement 46 ans à mal حسب ايه سونيا نعم اخدم ما يدير اخدم ما يدير نوال لك ديك ماس اردوان تمرتي من نوال غفوسي ولينم ترى غنعدي غير ني ميديا ايوا كنا داخد في كثير ريت غف ياسين نوال تمرت ارتيكل النظام نوال الو يعطيك الصحه فوسي وليم صحي تروح دير هنا داكور صحي داكور ارتوفات الى لقيت راكروشي فوالا تمرت ارتيكل النظام روح دي لهنا ني ميديا الصوادر غرم كميني ايوا كنا دفك التيريريت ياسين يمكن شو لغض ياسين اكي 31 نو يحصل وقروي وزران دره انتير ياسين اكي parfois il réagit comme un jeune de 20 ans donc parfois il s'amuse parfois quand il a envie de devenir très sage, voilà, à des tours à la liste et quoi, et il prend les choses en main. Donc pour moi, j'ai des bonnes nouvelles pour lui parce qu'en fait, je le vois partir loin, et il va y avoir un projet qui va se concrétiser. Donc c'est un voyage, c'est des papiers, c'est un voyage très loin. C'est un voyage très loin, donc qui va là où il va se transformer en fait, sa vie va se transformer. Donc, que de la réussite pour lui. J'ai vu aussi une rupture, pas tout à fait une rupture en fait, une déception, quelque chose qu'il a raté, soit au niveau d'études ou quelque chose qu'on ne lui a pas accordé au niveau administratif. Donc, il ne faut pas qu'il s'inquiète parce qu'il y aura une suite favorable après. Voilà. Et il y a aussi sa maman qui est malade, j'ai l'impression. Elle est souffrante. C'est pareil, je lui dis qu'il ne faut pas qu'il pense trop parce que, bon, en fait, ça va s'arranger et parce qu'il y aura, il y aura des belles choses après, quoi, en fait. Voilà. Elle va guérir, il n'y a aucun problème de ce côté-là. Mmh. Et alors, côté le boulot. Côté travail, en fait, il y a des choses qui ne vont pas trop trop bien parce qu'en fait, c'est comme s'il y a une hésitation sur un domaine. Moi, je lui dirais qu'il prend plus le domaine, en fait, le projet qu'il avait au départ, mm-hmm. pour qu'il l'étudie un peu mieux parce qu'en fait, c'est là qu'il va trouver un peu plus de réussite, en fait. Pas dans le deuxième projet qu'il a mis en tête. Parce qu'il y a, des choses un peu risquées et il ne maîtrise pas très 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 bien. Donc voilà, pour Yacine. Alors, on va regarder pour Redouane, Rala. Redouane, où est-ce que tu as l'adkimine Redouane? Erdoukane, il a qu'à de Mokhlar. Rappelle les cartes. Redouane, est-ce qu'il a l'amour, est-ce qu'il y a son lien? Redouane, il s'est à restaurer. 46 ans, Redouane. C'est un peu compliqué. Il est angoissé, ce garçon. Donagi, apparemment, c'est mort. C'est un jeune que j'ai rappelé. Ce truc, il doit faire. Même il dit, mais c'est-à-dire que tu connais pas tout ça. Après, on fait même mon fils de la rue, ça a ça. On fait tu connais, tu dis bien, tu connais, ça va pas. Après, là, on fait chaque fois que je me dis des marches. C'est vrai. Ça marche pas. En fait, c'est devenu le temps qui va de la France à l'année d'achat. Bien, madame, c'est devenu le temps qui va de la France à l'année. Après, ça, les projets, tout ça, mais après,
ça marche pas, on sait. Il perd Dan, il y a d'autres chiffres. Par moment, il y a d'autres chiffres. Brunet, pas Brunet, Brunet normal. Tu sais que je connais ce coup carré. On parle là, il y a d'autres téléphones. Je contacte un TLS, je vois les choses. Après, vous faites la dire ma femme. T'as un peu de courage quand même, mais c'est quoi, il y a eu un peu, c'est quoi, il s'énerve. Et il y a des problèmes, tout ça. Après, monsieur de la faute, je vois monsieur de la faute. Mais par rapport au mariage, je vais chez toi, parce qu'il y a un blocage. Je vois, il y a un blocage, avec une personne. Il faut faire Santos, c'est ce qu'il y a. Santos, Santos a gagné, je crois que c'est un courage. Un courage, ça me rase. تمارت ثقي توال ثم قرت ثقي ساعة تمار أما بخير لخسخ من حاجة كل شيء كمية بس ما بدي كذي حاري يتعب روكش بس كل شك فوا نشوف إذا فطر شك فوا ده هذا انجاجي ديور وزميرة لا نشوف بخير ما جوا ما نشوف إذا فطر نشني أما بخير جوا كتير مانا كجينيا بس بيز ده البروكش كمان مين لقى ذا السين ثعون ثعون شو طح بس كل شيء إذا فطر انا شي دو فان كين نعم تنمير تنمير صوره نكمل القول نيدير اها نكمل القول اللي هي يدير خاطر كيني تقشش نيت ولا داك ني مهضر انت ولا اخت ولاد مكيني لي برونو اي تلا الحاجه العاليه يدس امري لي يا فواياج افيك pour rencontrer cette fille en fait même si la relation elle a commencé يعني ما تشد الحاجة العالية اسمت تبدا يرسل إتورا تغال اللي ترسفورمي ان فيت وديبو جست العويلة العفن وبعد صغلت الحاجة العالية إلا دونك ان فواياج دي الحويجيجي إي سي فغاك داقشيشي هلشين خطر ميك يبغى ديخم الحاجة دي وغالا دي أمري يشرف دي فشلكا جي دي وغالا دي قيم وتتكميل راه تنمير اكوني تحبسه كان دقيقه خاطر تصيله دي قرن دقي بلي كتان نظرو حنا كتخيلوا ان شاء الله هاني لي جرس ان شاء الله ولاد نكوني غندو اوني نيغ بلي كدا كي دي لا راديو ني ميديا تساعتي قلان كان تدويت نتاكد لي ريبونس نارتيريين كان هكا وين يبغى اون كونسلطاسيون بريفي اون ديتاي او نفكن ولاد يسمعوني ما ولا نون ايا كاين تبغى ما تيسينم وديتاي بري Oui, non, c'est en privé, c'est une consultation d'une heure à un stint prayak, et waken, ada wundafen, akni lak l'hal, achon iglaqan, ou mek dagir, takna wundken, kira n'ten qidin, etan wara yagini 47, t'ned d'assah, t'ufed kullish, swa, mek lal voyage, n'a yaw nashu gharn kini, ou lasha voyage, ou t'wale mera, ايوا مازالين دفكا اي احسست مازالين دفكان الفيزا مازالو سرحنا ريع الساس مقام صبر شي طوح فوالا هكا كاع عامين تروح ضيناس نص عامين هكا كاع عدين تروح ضا انوارا عامين هاد عدين عامين تفواياجي دي لهنا تورا اداو اكيد قرن اسونيا نعم سمحي يا سونيا فغير كان الدنيا غيون ولكني ويكيدي لا يبدا كيدي تمحسسا لا نويدي دي تارون غير ماسنجر قرني يد باللي الشغل كيد الحرامي تخدم مين كني ان فيت تروحوا دارونا قرني يد في كيد خميد لا كونسلتاسيون مي سمني اخلص الا قد خلصنا 60 يورو اش قرن غلاي مليح Et même carnet de l'haram. Mais je ne comprends pas en fait. Ils veulent la consultation, mais en même temps, carnet de l'haram. Mais donc, il y a même des personnes qui ont déjà appelé la radio. Et oui. Mais... Qui ont appelé la radio, et ils ont fait la consultation, et après, derrière, ils me disent c'est haram. Donc, je ne comprends pas tellement de choses de Wawelagi l'haram, mais il y a des gens qui ont fait. Est-ce que de l'air, je suis en train de faire des choses, et je suis en train de faire des choses, et je suis en train de faire des choses. السيد تايا كي ما راه داسنا دارونا تبغونا دوالين ماشي د الحرام ما راه سنتيني ملي لقد خلصت دينين د الحرام دغا الا قد نزر بلي خاص لو دوني فاطل لي كونساي فاطل ماشى الوقت اني راه تسعدي د العتاب اني راه تعتب ما كني دنقار دوينا ايتني تران قان د الحرام ما كني دورا ليبرتي 85 تناد الحرام مي سي دريمن خمم باطل هكا كي نخمم باطل دوينا وزرينا راه بلي كاين لا العتاب دي كلش الو انوي دي قرن الو
انوي ديك شمن نردا يا ندو سي ولي ظن ثو ابنك هذيك اللي هكا خلعت على خاطر انا لو خطيت على تكزم لا تكزي ما راه قلي غاد تمسلايا خدمه كان شوي اللايف ذا مشطوح على فيسبوك وغير ودي لان دي لي لايف من فيسبوك ودي لان دقيدنا اذا كنا سنين غاد كش من راديو ني ميديا دي نايت لا تدويل تمشي دي فيسبوك لا هي تورا نعديت غير سين النظام يونيك ميني يون ايدير كميني اتوليد جماتنا يعني أنيس 23 سقاسن ماجلا ديدير يسعى سامية 39 سقاسن هاتاني هي غنتراجو غما كني دني غا تيري ريت غاف استقصي نقيني انسن وميني غا امك من نوميديا ام يدير تنميرتم قران تيميتو فامد سوا سوا اين اي فغان ذايني دسوثرن ويدا كي داغدي تابعن سامية ماشي سونيا سامية 39 سقاسن ياسين نفوكيتيد انيس 23 انيس 23 نعم انيس اكو سامية اكو جاغ ويدي لاندي فيسبوك بغان تيريريت ادروحي مع راديو نيميديا بوين كام نغار تويتش راديو نيميديا أنيس مازال بزي أنيس أجيم شطوح 23 سنة دي العمريس نعم 21 سنة يصرحوا يطاس سيدري منيس ولي اللي لعب سيدري منيس وسميت حذر أطاس في اللقاء دي حذر في منيس هذي حذر في منيس خطر يدري من غليت الوقت يغلي كلش أنيس Tayen, il a le bonheur, mais c'est un peu loin pour lui. Hein. C'est un peu loin. Il veut tous partir en voyage. Il veut tous, mais malheureusement, pas pour lui, pas pour le moment. Le voyage à Guidi, il est à Guidi, il est à Guidi, il est à Guidi, apparemment, je crois qu'il a un déplacement chez un oncle, Khalis Nardamis. راسياوين باش كنا دي يخدم ماكاغي يدس غادي ادي يخدم ان كونكور نغانس اون اسم سي فورماسيون ان جايلا خاطر يبعد ان جايلا دي سمتين تاك ايغلا دونك يي va lui donner un coup de main pour réussir un petit peu dans ses démarches et tout ça et malheureusement il essaye de faire quelques papiers avec une fille brune mais ça ne marche pas, ça n'aboutit à rien, ça sert à rien qu'il perd son énergie là-dedans en fait. Voilà, donc moi je le dirige plus pour cette formation à guide Vakagi, c'est ça qu'il faut qu'il le suive parce que c'est important pour lui, pour son avenir, parce que là en ce moment c'est pas... Moi, ça me plaît pas trop, je suis très macagui parce que parfois c'est difficile en fait. Je sais que c'est la jeunesse et tout, mais il a qu'à des sersimanis. Il faut qu'il pense, il faut qu'il réfléchisse comme il faut parce qu'il y a beaucoup de choses qu'il faut organiser pour son avenir. Donc, Meilan, il très même chez Cham Sport et tout ça, c'est pas très très bon. Hein. Donc, voilà ce que je peux dire pour Anis. وسن داشو يزرى في لاس يدير الو يدير يبرونشي لا راه يدير وقيله يدير يبرونشي غير ساميه عاداني خدم شغلي ساكن النظام شكون هاد ساميه الساعه ثقيل خلاص اخدي مازال فوق غيرها مازال دوينا هي انتيني كان فرسه قولي تاني ميديا شادينيت نيميديا نيرد كان فوالا اشحال غادي سوالن اشحال غادي تكتبن بغير كان سنيني غير يمسفلي دن بلي كينو صغار الوقت سنيني صافا عقلي بخير اللي وتاكو الثرى تشكلا كان في اللون باش كنا يتسيو لمس بغام يعني اتزر من الحوايج كاكي فوالا فوز ابورتي دي بون نوفيل مي سينو فوالا سي فري كو جي با جي بوكو ايتي سوليسيتي سي ديرني تان J'essaie de donner du temps un peu pour tout le monde. Voilà. L'ent tchéchéni dit ça ou l'ent sit mort. Donc, il y a des fois, on n'est pas abonné à Radio Numidia, c'est vrai que c'est pas facile.
Moi, j'aimerais bien que qu'elle puisse au moins s'abonner en fait 5 euros par mois et ça serait voilà, c'est enfin 1000 dinars par an, c'est ça, Sonia? C'est 1000 dinars par an en Algérie. نعم 1000 دينار بار اون بار ان الجيريت ولا ولا ما يدهضر في الصلاحي وفي النفعي ولا ما يدهضر ما في النفعي ودينا برونشي غير شغل هضرين تو لا بور فو دير بلي كلارجون سي الديرني سوسي الديرني دو مي سوسي واش لي غير نكني حاشا ما داوض ندخل في العيبات دابا حاشا ما داوض انت لي فاكتور غاد روح هاد خلصا غاد دافا ولا شوشا خلصا من بعد تسكرا اجني ودي فيسبوك وما كثر كون وي تهضر مداكيني نكني شغل دقر لي ميساج ادقر هذا شو لا يد تارون هاتاني هي نيغد اتاسي ديوران داكينا بلي كتوفا مازن اكني لاق الحال ذا شو ايدنام داين ايغلان ذا صح هاتاني هي تنمر بغير كان اديني غوي قد يقارن بليك تهضر مكانه كيني مدنا كود فواياجين مدنا كود زوجين مدنا كود سعوني دريمن اين بيريود نغ ذي الوقت نغ دقايض امذانن اذا وضن غروان شتا اذا سنسعود اذا ونيني غالا ولاش ذي يسايا جيني خطر كابوينو منن مدنا تزوج مزوج نرا لان ويدا وتاجونا زوج زوج نكيني جرفغت تقماني وحكي غا ونتي ديا كان نكهدر غطا سرجدا وندفكا غا دهكيم لا سويت من بعد هذا تشارا الفيدا كي سوريا نعم Tu sais qu'il y a parfois une kiné, j'ai des périodes. Oui, des trohonarwari, c'est comme un cycle en fait. Il y a des fois pendant 10 jours, il n'y a que des gens qui divorcent qui vont venir vers moi. Il y a parfois, pendant 10 jours, il n'y a que des gens qui vont acheter dans l'immobilier qui vont venir vers moi. C'est par terre. C'est incroyable. Parfois, il n'y a que des gens qui voyagent. Comme ce soir, il y a beaucoup qui veulent voyager en fait. Et c'est par terre. ايه امد في كاغد هكيض ريما 38 سكواسن سيما دي هكي يدير ايمانيس يوكن ادي مكتاي نا يوكن ادي مسلي غاف سامية 39 سكواسن نكيني تهكاد نعم نعم كمل نعم نعم سيبون فور سامية فور سامية وفرت سيد Voilà, c'est quoi le token? C'est acheter un blocage, je ne sais pas, c'est énervé. Après, il ne sait pas quand même. Je sais pas, c'est une femme courageuse. Ça a le courage, mais c'est une femme. Au fait, c'est d'un, on parle par le téléphone, Khamensen. Après, au fait, d'un, c'est les démarches, c'est le jeune chiche, c'est le hajit va être très bien. Le projet, on verra, c'est un tombé, il va être dernier, la chose, mais par contre, ça marche pas. Le hajit, le chiche, le hajit. نعم عندي التيلي تاعي ديال الجزائر نا ديال ليترونجي نينا ما كنت زاني ليترونجي تبغى دا طوموبيلنا الحاجه بوكو درتي ساكن بحال زعما لا فاميس نانا شو قلت لها الحاجه شويه كان ايه ايه شو النظام ما مارش با و بير سيتي كو التروي ان كويس تخمم الطاس اما بري دوز الحاجه اللي عليها طالما انا جوج جاري هنا تزوج مي داك واخا شي شني هذا تزوجيت هضروا هنا Je suis là, je suis là. Au fait, c'est déménagé. Ça se passe bien quand même. Deux derves, à terre, quand même. Deux à terre ici. Tu sais, il y a quelqu'un qui dit son jeu, mon aria. Au fait, le hadjim de Mokshi, c'est un bras. Ça se passe bien. Ça se passe bien. Ok, Belek Dergazis. Ça se passe bien. Ça se passe bien, là. Après, au fait, j'ai deux années d'un pareil, la Guinée, on a deux années d'un pareil. Au fait, pas tout de suite, je mets les mêmes, mais pas tout de suite. Au fait, c'est bien, tu feras, par rapport à son qui au fait, bien. Voilà, tu as un changement là, quand même. Voilà. Moi, je vais te faire. Ok. Ten mer, Tinek, ten mer. Tura.
ثورة نغد أياقيا نفاتي دي سامية وثنات داي دير سجلينا وزد نعود ما قلان يوني بغادي داوي أتيد نشقا غار غوري كتداوي دا سلفاح دام قان وينا ديك سنتوغ مس أر دونتيس تتخليس وينا يوحنا ديو تي سجنيت أر طبيبي تخليس ولا دا جي مارا تداوي ما أداوي سبيريتشوال أما كاقيا غيس نقار أما كني تداوي مس الرقية رقوان أما كني تداوي مس الفخور سبجاوي زمرة ما تداوي ما أكاقي والدواء يجي يلحو نتداوي العقاقر نتداوي سجيجن نتداوي الشموعين نتداوي سواتاس نتغاوسي وين صاروز سكلش هي تزمرم أتحلم ما قلت فغام أتحلم أتروحم غار مثنا يدير نتا يوكن أتداوي ممكن إدنيغ ثورا دي الكونفينما زمان ما تكش من غار يوتيوب بتولين بليك تداوين مدن ولا دي يوتيوب ولا دي الانترنت التليفون لاكد لاكام دي زوم خدم من مدن لي سيونس اي هي اكا نكون يوم كنقار ميغلا الا ومي اني ونا مدان ادي يفا غادي يحلف يماني سكني لها ديني تنادي ديني قرزن دونك ريما 38 سكواسن ايميني اسنيني اي يدير هذا غادي يهدي سعيده 46 سكواسن هكا انا ماني ميديا وي وي سلغامد Oui, Kinia Dourlara, Rima. Hey. Rima a 38 ans. Hey. Rima, elle a une affaire en justice. Hey. Elle a une affaire en justice depuis longtemps, qui a eu beaucoup de complications, beaucoup de choses qui n'ont pas abouti. Et moi, je lui dis qu'elle est en train de, sur le chemin de la réussite, parce que la réponse sera favorable et elle aura le bien, elle aura quelque chose de positif, donc il y aura la force, il y aura de l'argent. Même elle sera récompensée par la justice. Donc voilà. Cette affaire, elle va s'en sortir en fait. Et il y a aussi un homme à ses côtés. Elle va avoir une bonne nouvelle par cet homme. Et il va y avoir que du bonheur au prix de lui. Donc les choses vont être bien ensemble. Voilà. Donc et il y a aussi, elle veut faire un petit déplacement. Moi, je la déconseille parce que elle est pas bien. Elle est angoissée. Elle est pas du tout prête à faire ce déplacement. Moi, je lui déconseille de le faire. C'est pas maintenant. Qu'elle le fasse, mais plus tard. Mais c'est tout là. D'accord. Et puis, elle a envie d'acheter, je pense, à mon avis, une voiture, quelque chose. Et moi, pour le moment, elle est bloquée, en fait. Il y a rien qui bouge. Je ne sais pas pourquoi c'est bloqué, mais ça va être pour plus tard, ça aussi. Et une signature aussi par rapport à un nouveau contrat au travail. Voilà pour Nima. C'est tout ce que je vois. Mais Rania, Rima, mes chers Nima. Rima, yak. Rima. Oui, Rima. Oui. Voilà ce que je vois pour elle ce soir. Ouais. Sahit. Il a aussi où le nerf là. Il s'est où le nulesh. Tu l'as Saïd a store 20 sous quoi ça fait qu'il reste hier. Combien Adam de store 20. Saïd a store 20. Maglang de les médias. Amfka a sorti un garou à Guinée. Wajid Mahmoud store 30 sous quoi ça. محمود 36 ans. نعم. داكور. نعم. هي سعيدة 46 محمود 36 نكيني هذا ونتفكا تقصيتي وتحكيت هذا ونتي ضحكوا غير تاشي وين ملي زيكني خدمه غراديوتي سنات سيالتي في حرتاش جيت ولاش ذاش وخدم غرا ولاش امكان تجيغ يبوس خدمه غدي والتدويل تغفت شوافينا كينيتي كزانين ويكي طلبه الشيوخ ويكي خدم الحروز روحها عداغد كاكي غفاطاس نشوافين ماشي يوت ماشي سنات بصح دينا لو كان تروح ما سنتيني من كلين نخدم ذي تغامس انا نخدم ذي راديو وكنت جنرا تكشمم وكنت جنرا اتخدمم خطر خدمن السفرة ايه داشون اخدما ريغي ماني وروح غاد زورا يرنا ايمير اذا انتي دين يغتورا كان اوري اللي نور الدين ولا شي تدي لاكارت جيوغرافيك يا الكل ولا شي تدي راديو تيتسنات وتسينا وردي يسين اللي خدمه كلاشين دو انت الا خدمه عندها نظام ايه ايمي روحها تاكيني سوا شو توالي دي تخاتمت
نيك سيريو تخاتم كيف كيتي دفافا هاتي يرحم ربي داك دوس في دربحه ايهي كصاد اس كسمتا خاتم ثني ات سيرفز ات صدويرا كاكي غتوالي دي تخاتم ذا شو دي دوالا نكيني ماني غاود كيبويني دوالا يضراد نيك تصاغ الوقت ني وتومين غارة خاطر يوك اي نيدي دنا ولا شي تاك ديك سنفارني ودي لي بروجينو او ولا غريك نكسونيا ولا غيماني زوجه ديال راديو تي سنات او غارتي دويليني تي ماشيني نا ميكرو دايا كي يتوالي دويني دا فواياجي ودويني زواجي ودويني دراوي ودويني كلش راديو نك لو موندينو سي لا راديو كي راس خاتم في اسمي في راس اسمي واسمي سيمام في راس اسمي كما دين دين تفايد كلش تصاغ فلاس نكتصاغ خاطر رومين غارة وزيغا يوك ماشي يوك دايني في تخلي باغ نغاشو قلان دقو قروي و ايدي يدنا اني غاس قراس كان ايه ايه نكني اساوي داد خدمة غتا دويلتي هاد نجمع غادا ويغ لا ماتيا غادا شاد سعدي غدي راديو ارتا قارا تفايد كلش ومن بعد ديمي سنيغ اينا كاكي يوك ويدي يدوفيض ملمي يوك ايدي يدرو وانشتا تنايد ثلاثة الوقات ناس بوشو ثلاثة الوقات هاكي فكيد ثلاثة وقور ثلاثة سمانة ثلاثة ايام ثلاثة سوايع هذا شو ثنايد نكوز ميرغارا ام ديني غنكوالا غدا كيني ثلاثة الوقات ام ديني ضروا نشتا ستيدت ثلاثة ايس قاسن من بعد زوجة بون دابور سنغ نور دين 93 يتفاكس ثلاثة ام بعد ثلاثة ايس قاسن من بعد نزوج ها ثلاثة ايس قاسن من بعد نفغد سيت مورث نيت نيت ات فواياجي تتصاغ مي تبقى نتوالي فواياج يدير لك لو ميديا و تنو مين غارا نكيني الفواياج كيدا غنتو فايتيد زيت مورث دي الجزائر او 1992 ني راس ما كاش منها ولا شيا كي ودي ضراره 92 مازال ما با ورسين غير نور الدين العجاج مكيت اوكي دونك تو فايد نور الدين اكني يد ديك راكني توالا ديال الكارطه يد يفغ سوا سوا سنوا ضريس سو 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 كلش كني غاس هاد روحها غير الهند هاتي دافا ديال زيغ ما يخدم دا راديو تي سنات هكا ومن بعد شو تاكيني تم زواروث تناي تلت سنين 96 دير تي سليت تلت سنين من بعد ميسناغ نور الدين زوجة تلت سنين من بعد نفغد ني سي دريا سنايد تواليغ اسوم دوسول الحرير اتواليغ لي دغا دي زكزاون لي دغا بلو اي بان فيغوري فو زينو اي تي كونسو سور دي دغا بلو زينو اي ني دو سيكس ماسكولا ها داقشيش ايا كيم يفغد دي الكارطه سلا يوت النظام فاض سيتينا خاطر ورغا الغرا سخام الى قياد خدمه ثلاثه اربعه شوافين يوكنا خدمه تدويلت فاض سين روح غار تايضني اوكي تاكي دي البياره في السنات دي عين نعجه في الثلاثه دي شومانوف كل يوم تندات ايوا كنا خدمه تدويلتي فاض سيتينا اوغا الغار تايض ذا شو ايتوالا تينا داغن اوي دي سميم اسم الجمام قيمة قيمة يدسموقول اي دقار كميني غيك متوالي غتنا تصاصا وحدي وحدي يرنا دينا بوغ يدي ولت ما تمشطوح ولت ما يقلان مازالو سعدا راه سيزيامه تنا يا سكمينه تزوج دار ماريكان روح اسمان اس دوايا تقشيشي قلان سيزيام الوقت النير اتان دي ماريكان اس قوسا كيت زواريد اس نفيدك شمال هذا اوكي توفاد تاكي تو فايدة داغا تاكي الصيد ميد نا تاغد خليفي حمد نا غميس نعبابسة نتا توالا ني غاسم كاكاكين كيني تقبايلي تويلتين اش هي وين خليفي حمد بابسة تنايد نكوز ريغارا ان كتوالي غتاغد يونس الإداعة توالات بليك اوغا يونس لا راديو اكس ازمان روح دوايا زيغ ما نور الدين النيا غادي يرحم ربي ايد الناس شوال في تام زواروت اتمليلا يلا امير النيا لوان النيا يخدم كراديو تام زواروت يسعد دايد سي زلاتين نخلي في حمد لاكو داع بابسا فهمي ناو يتفهم مرا ايه ويلا قرا التصام وريقلا ادينيب وانت من راه ولا شياكي خاطر ثيغا وسيويناكي لانت وضرون تنوثني وندقار نارا دا شو اراوني ضرون السان غزكا اونينين ذا شي ضرون دي الدني تنون
ملمي ديبوض يبوض ها تاني هي السلام عليكم نرزي غلطة سفرة نونس سلاهضة هالي أنا مديه كان سونيا نعم كيني كيني فاض فاض محمود محمود 36 ans ايه Mahmoud, il a une affaire, il a quelque chose qui, en fait, il essaye de valider quelque chose, mais ça ne marche pas. Il a fait un dossier, au niveau de l'administration. Ça ne va pas. Il faut qu'il change, soit il laisse tomber, soit il change de méthode, parce que ça, ce n'est pas bon du tout. Ça ne marche pas, Et sinon, je vois autre chose qui peut lui apporter une bonne nouvelle. Donc, il va signer quelque chose. Mais je sais pas, à mon avis, ils vont se marier ensemble, hein, parce que je ne vois pas c'est pas au travail, c'est quelque chose, une association. Donc, une association, ça peut dire le mariage, ça peut dire un projet et tout ça. Donc, il va, avec cette fille, il y aura quelque chose de très très positif, donc moi je l'encourage à y aller dans cette direction. Cette fille brune. C'est le bon souhait. Donc, par contre, au travail, c'est pareil. Il y a des choses qui posent problème parfois parce que c'est une femme âgée, une femme très jeune qui lui pose parfois, il a des doutes sur elle. Donc, même si elle est lointe, il y a des obstacles, mais il peut réussir en fait beaucoup facilement tout seul que de mais il est chawara la semaine de la winay. Voilà. Au travail, c'est des collègues de travail. Soit c'est il y a une je pense qu'il y a une responsable, elle est âgée, et il y a une autre, elle est jeune. Donc en fait, c'est comme si c'est des obstacles pour lui. Voilà, parce que lui mettent des barrières. Arjou, smhiyi, bssah, tu fait tid de tamghart lak tqchich, bssah, c'est pas au travail. Wagit wala dara tilaq. Moi pour moi, il y a dans le travail et puis c'est comme si il y a des choses qui sont loin. Qui sont loin, c'est par rapport aussi à un bien. Il y a un bien par rapport à ça. D'accord. Moi, pour moi, il va réussir. Il va réussir. Il va avoir une bonne nouvelle. C'est ouais. C'est comme si une série en fait. Voilà. Okay. Donc par rapport à ça, et puis après autre chose. Sinon, en fait, il peut patienter parce que c'est vrai que c'est difficile. Il y a des hauts et des bas pour ce garçon. Hein. C'est pas évident pour lui. Hein. C'est vraiment le. Je dirais pas que c'est une catastrophe, mais il y a des fois, il baisse les bras, en fait. Moi, je lui demande de ne pas baisser les bras et de continuer à se battre. Okay. Parce qu'il y aura du positif par la suite, en fait. D'accord. Donc, il ne faut pas baisser les bras, il faut non, aller non, d'avant. Il ne faut pas qu'il baisse. Il ne faut pas qu'il relâche. Même pas une seconde. Même pas une seconde. Sahit, d'est-ce que tu fais de Raf Saïda à Yidir? On bat faire de Saïda, qu'on peut, voilà, penser toujours c'est quoi ce carassa d'honneur, il laisse, parce que la place d'honneur, parce que, parce que c'est quoi ce carassa, c'est bon, tout ça, mais il a cara, parce que, je vois les choses sur lui quand même, parce que le hajj, c'est quoi le carassa, on a perdu. Parce que je vois les choses, hajj, tu réussis, tu réussis. Vraiment. En plus, c'est juste le Hadj al-Ali, c'est gagné au Karar Mimi, entre septembre et décembre, le Hadj al-Ali. Je vois. En fait, le Hadj al-Ali, c'est pour gagner tout ça. Je pense que c'est trop la famille, c'est la famille, c'est tout ça. En fait, les démarches, on va raconter quelqu'un, le Hadj al-Ali, raconter quelqu'un. Après, on fait le Hadj al-Ali, qu'est-ce que c'est en justice, le Hadj al-Ali, en justice par rapport à quel. C'est quoi qu'elle en justice? Au faire par contre, fais attention. Le madame de l'avocat, il fait attention, il faut faire confiance quand même. Mais après, ça se passe bien, quand même.
enfin deux changements aussi d'arène, ça je t'ai blocage par contre cette dame, ça je t'ai blocage. Enfin la santé, ça se passe bien, ça se passe bien bien quand même, c'est un bon vent, un bon vent, enfin tout se déménage d'arène, mais pas tout de suite. Enfin ça se passe bien par rapport à Tfarah. Pour faire pas tout de suite, les hajjans, elle va rencontrer quelqu'un, je sais pas pourquoi. Elle va rencontrer quelqu'un, c'est un bras, les hajjans. Après, je vois aussi par rapport au travail, ça se passe bien, mais pas tout de suite, les hajjans par rapport au travail. Elle s'est féministe, mais pas tout de suite. Ouais. Par rapport au travail. Pour faire dans ce deux, les hajjans, sur téléphone, tu feras quand même. Les hajjans, t'es gagné, tu feras quand même sur téléphone. اسي انت تراجو تليفون ماك حاجه نديري من نوع مع الحاجه تفرحا اتفرح تسمى حاجه تفرحا يزيد دون سور تليفون مي تقول فاتي تي كو دو ثروي ان كويس مي ابري سا سي باس بيان ابري او فات دانت دو الحاجه اللي عليه سي كادو دو سيال فريمون يتدو يا زلو كادو دو سيال يتو سما انك كي تراجو غادي يقضوا اه فات دو الحاجه اون بلوس تاع التلاروك حاجه دو تفرح مليح ودني هذا شوز من حاجة تدود تسافر أو زعما الطوموبيل بعد دعوت نشوت الحاجة اللي عايز تدونها من حاجة فرح سيس ماشي الطوموبيل ماشي ثام طو تجي تنسعى وقرن أن جستيس نكيني وداون دحكي غير عن شتاقية خطر تاجواتي دفع مدون دونك ميد النظام فرح اسمي سعيدة سعيدة 46 تزوج سمطو ثاقي دونك وتقلي فيها رقاس سعيدة 46 اه نعم نو نو وفيرت دابا كونتي كيكان ابخي ندنيا تنبغا وفيرت وي ان نوم دون سافي وي يا ان نوم دون سافي دونك سا فو دير تزوج اه اوكي ايه الا اين افوكات تولد لافوكات نعم 46 ans سعيدة 46 ans فوالا هاتا سيدي سوالن ثورة دا سنيني و نزميرة راه إلا قان شوية تيدور تيدي تدون مازال تيدوي لي النظام تراجو تأد عدين تاكيني وإذا كي ديوران دي تويتش سنيني بلي كتصيودا إستقسي نون أتجمع غيوك إسماو نون شحال ديال العمر نون إيدور تيدي تدون يوكنا نخدم تدويل سون دوسي لي كومبليكي أو نيفو دو لا جوستيس أفيك سات هوم Okay. Ça dure depuis longtemps. Mais pour moi, il va y avoir une belle récompense aussi. Elle va réussir dans cette justice. Même si c'est long. Même parce si qu'il y a long. Une autre femme qui va l'aider. Donc, ouais. Donc il y a une immédiate. Il va, ouais, ça va. Tout fait, Dougourni de Nevergez et Guise attendait la justice, donc c'est bon. Aussi de Tergazis, il est brun. Kegila de Teroun. Ok. Ouais, ça a été très compliqué comme situation, mais ça va s'aboutir mais vraiment en quelque chose de bien. Elle va réussir, il n'y a pas de problème. Pour moi, il y a du travail encore, mais il va y avoir une belle récompense après par la justice. Inch'Allah. Voilà ce que je vois. سن ميرت نون طاس طاس صدق سمحني ياك ويدا كي داغ ديوران نكيني ثورا وقبل المفارق دي سنيد ون غف سيكلت اديد زورم غف حكيمة 52 سقاسن حكيمة 52 حكيمة 52 ذا يجي كان راون ديني غور دسقسايا توكن دسقسايا ايد في كم حكيمة 52 ذا شو اذا وندناني فاضمية حكيمة حكيمة جو لا فوا بارتيغ À l'hôpital bientôt. Okay. Elle dort à l'hôpital. Ouais. Je la vois partir à l'hôpital. Elle a des examens à faire. Okay. On me montre ça. Ça peut durer pendant 3 mois cette démarche. Outre parce qu'il va y avoir comme un. Juste des choses, je me demande si elle n'a pas un kyste, quelque chose au niveau du ventre, c'est ce que me montre, et oui, la karat yagoued, parce que tu ralat halou l'anitset, mais c'est juste un peu, elle est trop angoissée, elle n'est pas très bien en fait. Moi je sens, c'est comme si elle a du mal à respirer cette femme. Mm-hmm.
Je sais pas si ça s'en viendra là, mais en tout cas, moi, pour moi, là, ouais, il y a quelque chose dans son ventre. On me montre son ventre, il y a quelque chose, un kyste, un truc, ou des Ok. mais ça va, ils vont l'enlever, il y aura pas de problème après. Donc, il faut qu'elle le Inch'Allah. fasse. De toute façon, c'est médical, donc il n'y a pas de souci, il y a pas de, voilà. On a les moyens maintenant. Donc voilà, j'espère que ça guadera, peut-être Mazalith, mais en tout cas, il faut pas qu'elle s'inquiète. Voilà ce D'accord. que je vois sur وين نظن؟ vite maintenant again. ذايا حاجة سبيطاريت ولا؟ وي خاطر ماشي هذه لي كارتيت ولا وسكنين نيت كان كي وزاد كانك اه voilà ça croyait ou donc voilà des guitoilir c'est beaucoup d'énergie pour par rapport à ça voilà نعم j'arrive pas à faire pour elle pour les cartes داكور تنمر يدير انت ايش ما ها يدير ده شو دوالا ديك تشيني ده شو قدنان في الحقيقة tout le rare parce que c'est top 15 c'est assez bon parce qu'une qui j'ai pas même pas regardé mais je serai avec un peu de dina ام سي بون ده شو دو فيد كتشيني نعم في امرأة نواس تتين تانو زرع بكت انتاكسين دي نعمم دي طوك سين دي سين خطر سيجرن كفو تدويل تنغ حكيمة تجيسين سين جاروز كارتو زون تجي تن جاروث نعم بس حكيمة حكيمة نعم زيغا ودي سينياتور او ترافاي اها نعم C'est اوكي vrai que oh, Hakima, elle a quelque chose aussi. Hein. Deux choses Oh là, un bien immobilier loin. Là, mais... تنين Ouais. وخمسين Hein? تنين وخمسين Hakima, elle veut acheter quelque chose, mais on dirait au Là, mais... bled. تنين وخمسين 52 ans Il faut qu'elle. Ouais. Hakima, elle a quelque chose à acheter, un bien immobilier avec un homme, au bled, mais c'est un peu difficile. Mais en fait, il regarde ça à travers les manices parce qu'il y a des choses, c'est pas des vis cachés, mais il y a des choses qui vont pas. C'est risqué un petit peu, il faut qu'elle fasse attention. Mais il y a des papiers, il y a du positif par rapport à ça, donc elle va avoir une bonne nouvelle. Même si elle hésite un petit peu sur le bien, peut-être il faut qu'elle le choisisse comme il faut. Voilà. نعم Et il faut qu'elle visite un peu plus ou il faut qu'elle prenne la décision, mais mûrement réfléchie, on va dire. Voilà ce que je vois d'accord donc pour كيميني elle. حكيمة ده شو توالت ند ماشي ده ني توالت دي الكارتا جوست في كرام دي سميم وسنم دي سلن دين دين يتما كوم سي سي Oui, ان oui. فلاش نغ ان Ah, اس او une vision. اس نغ ننم ده الى كون اورجونس تم توتاجي اد لهو صحينس سي سا Tu vois, l'artiste dort à l'hôpital en fait. Voilà, c'est Ok. comme moi, je vois son ventre, c'est comme s'il y a des cailloux, il y a quelque chose, il y a un truc à enlever, un kyste. Mais c'est rien de grave, hein. Il y a rien, c'est pas une D'accord. maladie, c'est rien du tout. Mais c'est D'accord. juste, voilà, il y a des analyses, il y a des trucs qui vont se faire. Donc pendant 3 mois, elle va courir un petit peu à l'hôpital parce que bon, ça peut prendre un petit peu du temps et tout ça. Donc D'accord. voilà, c'est ce que je vois en fait. Merci. Merci. مازال قلها هذاك مازال يكون مساج كثر بك مازال طلعيا تنمر تنمر ذا سنين لا يوكي ويدا كي ذا غدي تارون ذا كيني ذا سورفن نيتي كالتنمر نين إيمي ونصودا راه غادي نحكي يوك استقصي الناس ساكيني ونصودا غادي نفكو كثيريين تنمر دوالي كان دي ماسنجر ذا شوي ديوران ويداك أومين فكان تيريريت لا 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 تكملي سمخلي يمس نورمال اوكي هاثاني هي نون نظن ايديوران ثاني ميرت Bon, اوكي ensuite de faire offert de la hajj vraiment pas la hajj l'ali avec un mec avec d'archiche ايه la hajj ça va pas après offert la hajj va se faire une idée marche mais la chose c'est celui ici je vois la Guinée pas tous voyager ça se passe bien tout ça offert le téléphone la hajj téléphone tu n'as rien à faire la hajj d'archiche c'est sur hand tu fais quoi la hajj la hajj بالك ذنكيني ها بالك ذنك صباح الصونيا ادهكي عشان غير ادهكي بالخير صونيا ادهكي غير ماني واتنغيدي اوكي اه كان
Après, au fait, le projet, donc, je fais la haja. On fait 5 coins par mois. Après, ça se passe bien quand même. Au fait, c'est quoi ce lot, le bien tout ça. Après, c'est très bien. Après, ça se passe bien quand même. Après, au fait, la haja, ça va pas me quitter, mais qui est mort. Mais c'est pas attention, mais par contre, ça se passe bien. La haja, la haja, c'est mort. D'accord. La haja. تن ميرس نوان غفت اللي تاقين ايد في كام تن ميرس ياكوي ويداك تيداك إداغ ديوران ويداك إداغ دي سبعان سلاما ذاك نيان الدور سيدي سدون أده جيمي منوان نحواج يسم نحواج حال دي العمر إي وكن وندن في كتير اللي تيسحان من بعد ما قلن نايا وند داشو إتبغى متسلم ناخ داشو كون يرزان وتبغى أوغير يسلم ناخ تبغى متداويم تزمرم اتروحم غار يكتب دي سمن سن دي فيسبوك دي سن يلسن نو ميديا ميديوم لك دي يدير ميديوم اتني دي راديو نو ميديا ويدي لان دي الدزاير ولا شي دري من دي الدزاير وزينا مكاتني دخلت سن غار ذا جينيا اسنيني تزمرم ادعدي من سن راديو نو ميديا كيف كنت تخلصم لا راديو نو ميديا راه تخلصم لا كونسلتاسيون ون نسالم اتحلم ياك نسالم تربحم ياك نسالم اون دياوض ياك ويني تراجوم ايني السلام تن ميرت ميدا تدعم تن ميرت نو ميديا تن ميرت يدير وي سونيا بغيت كنا دينا يوم الاول انطلب الصباح يمسفلي نغير كلي ما الا نظلم ما الا نخسر يعني ودنو فرين فغان ما خطرت كوال إحساس نقد تكنارا إن النظام أيني تراجون إمس في النجاة غرغرنا دونك سفرون داين أي نتولين كوني فوالا نعم نعم كان مير يوارد عن بارابور كان كده كل إيس كان لبعض أنت نجفت الحاجة غرنا في سباعي أتفوز مي أموا أيدها ما كنت مدها الله ما كنت لا بريزونس دايلاس راس كنيان تنجبريتني تسمى انتفد بس هو بليجي بس كيون ادن اسمي سكان اكا طراس لعيفة اسمعوني قلان وذاغ انطيدت انطيدت ما ديني حكيمة لان 50,000 حكيمة تيكس عن 52 سنة ما ديني صونيا لان 50,000 صونيا يكس عن 50 سنة دوينا تيكوال تخلط انت الكارطات لقات مسلم دول بعض يوكن ادس لا كونيكسيون تلها تكونيكتي ميت سنكني لاق الحال وما كني بنقر ما رد فيكم الساقي يسالي ناغ الخبار ويبغى رد يني بلي كالساقي قليت نقيزة غمو عوديو أزكى صباح أذكرى أوديو ورا إلا قد روحا أزرى طبيب إلا قد روحا غدواليغ ما قلا أدحر ذا في ماني وخطرتك والدي لي ومدان يقيمو تيغ ورا أزكني أتسلم يسيموت ذا شوتي نغان أنزرارا إيه دا يجي من قرح زبيرا القضاء كل سنة قريتيد كل سنة تعواذيتيد سرما ذاكن إمدان إدي تسنر ذاكي إيوكن أدوين أولا نغان كونساي هذا سخمن الفدا خطر ودنقا هذا شو يقدر نسا مثلا كيني سقس في دنان ميت اللي مزيت تزال الضفير تغاوسا كي ميرا راسكي وطي صغارا اقلي غتقلي فغدا شوفي تزالا كيني سقمي مزيا وفي غدي ماني وحاشا راديو كان في تزالا سقس في دكلا الى قطف قوس في دلولا غا اي الى قطف تفوت غاوسا يجي وزمير غارا طونك وزري غارا دا شوفي تزالا وزمير غارا دا فونسيغ ما كان يقاروينا وزمير غارا دا الحوار زاد حاشا الراديو وزلا في الراديو سمحا غدي كل شغل في الراديو دونك طونك وصوت غارا دا خدمة البروجي يجينا راديو وكان غارا خاطر اسم فراد قاعدة غاس فرا ياوض سيسوير اسنيا سينيا توفايد ذا شو اتنادغ ذا الصح دواقي خاطر باش كناد حلوغ يلق اتافا دوا اتاندين نك لا سول شوز ديغيغ لاكيل جو كور سي لا راديو
ورش لي عاد الصحه ورش لي عاد مولاني ورش لي عاد قراوي ورش لي عاد غير نجيتو راديو ني ميديا طونكو تقعد على لا راديو يا كي سونيا تقعد على فهميت ماشي تكتب سونيا يا لي كارت كي تو ديز لي كارت elles te disent tu vas voir des une nouvelle activité qui va t'apporter beaucoup de belles choses nouvelle activité au travail نسالم نسالم سلام peut-être une nouvelle émission peut-être quelque chose dans la radio il y a beaucoup de personnes qui t'aident énormément les émissions دي سمحهم ولا جا شد تسويت ولا جا شد ولا تولد لي فيو علاش لي فيو سي تخلي صنتورا ما يوتيوب ما تويتش ما دوياض ما سعيد مليون دو فيو اك مخلصن ما سعيد زيرو فيو كم تخلي سنارا دونك شحال لي زيميسيون كلان دي لا راديو ني ميديا حسفغ ولا تنمير سوسي تارونا مدني لي زانيماتور نيضان اون بعد نوثني تجني مولا نسنا تجنا راو نسنا دسن اخذ من ساعه سنا سوايع وكنا تسبقنا لنا شو سعان ارتقى راه موالين ولاش لي زونكوراجمون اذ روحنا اذ رولنا دفغن ابخي مدنا سيرين يروح فلان سوني ديري ماشي سوني ديري نكوني نخدم اينو من زمر ايوا كنا داو نصيوض ياك ايني نسعى معنا الله غالب كون وي مازال وتفهم مرا ام كيتلحوا الانترنت غير مس التلفزيون شعل تقفلت النت روحك الا الانترنت ماشي ما كناش على الراديو صوت ناش على التلفزيون صوت نقي مرات تواليد تليفون مدنت فليكسين دار تليفون نسن تخليص الانترنت نسن غير الناس بون سي بون تاكيد الخدمة تنخدم نشور نسن وزرينا راه بليك إلا اون انتيغاكسيون ما كنقرا تخدم نجام تخدم كومونتيغ قيمنا لما تفك تدويل تنيت الهنا غادي ريت خاطر يوتيوب ما راه يولي يون يفاغ ناغ تويتش وسي قرارة تروح اس لا كونيكسيون سي قرارة اثن دي لداير اها اسيني راديو ني ميديا ديريت رولن فلات الغاشي ولا شوي تيحملن وتنتخلي سارة هات انا مكي خدمن ونكني غاون دزواكي دا بروجينو طونك او تصاود غارة طونك او توالا غارة اما كنت توالي راديو التلفزيونات النظام ما زالت تزال هذا الفيروس ودايما نيمبورت كي راوالي بسيكولوج ميديوم فوايونت تيرابوت ايبنو تيرابوت ياك ولا شو ولا غارة ولا ضرب بيه الدرغاس ياك قرني يد لا ميم ريبونس بلوكاج تزال الدفيري وتغاوسا تشو ناري با لا تيتر فد لافريد نوثني قرني يد فد لافريد نكيني قيمة اها ما نبدلش ذاقات من سونيا لا فوتا كي ماشي كيمي نويد نوفارا ماشي تايضني نويد نوفارا ماشي دوايضون نوارا ذني كيني تفكامي يدا كلي سوليسيون نيغا وندالا هاد قيمة غاديون ميديا دونك ذني كيديري هاد الما كاني ماني واكد الرايو تنميرتي نوان تنميرتي نيميديا تنميرتي يدير تنميرتي يوكي ويد تيدي دا دي تفران تيم ليلي تيدوان الدور تيدي تنميرتي سونيا مان الدار ارتي مليليت